وحاجة أخرى اللي هي مهمة ne partagez pas vos photos personnelles sur les réseaux sociaux. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Bien, alors dans cette vidéo, nous allons commencer la séquence 3. Alors, identifier et analyser une affiche, donc les affiches, d'accord? بعد ما هضرنا على les composantes de la une وهضرنا على l'éditorial, دابا غادي نهضروا على l'affiche. Alors, 7 39 40 41, d'accord? Alors, بالنسبة للإيماج اللي عندكم في الصفحة 39, alors vous avez l'image, voilà, la chambre d'un enfant, كاين واحد لا فواتور تما, وكاين واحد لو بيسي دونك راه على الطابلة, داكوغ. دونك غادي نحاولوا اناليزيو هاد لافيش هادية, داكوغ. الوغ باش ناناليزيو لافيش, دونك كاين جوج لي زيليمون فهاد لافيش هادي. دونك كاين ليماج وكاين لو تكست, داكوغ. الوغ نشوفوا هاد لو طابلو اللي عندكم تما. الوغ بالنسبة لي بارتي دو لافيش, vous avez le texte, d'accord, et vous avez les images. Alors on va le texte. Le texte عندكم le titre. Le titre, donc le titre. Donc voilà, dans sa chambre que votre enfant fait les pires rencontres. Très bien. Alors هذا le slogan هو الشعار, d'accord. Le slogan غادي نلقاوه. Le slogan faisant d'internet un lieu plus sûr. بالنسبه لا سورس, دونك هاد لافيش هادي مخوده من واحد لو سيت ديال واحد الجمعيه ديال la lutte contre l'exploitation des enfants sur le web. Alors actioninnocence.org. donc هذا هو la source de l'image. بالنسبه la typographie ou les caractères utilisés ou la police utilisée, عندكم c'est dans sa chambre, donc c'est en gras, d'accord, en gras. Voilà, ce sont des... ensuite, عندكم les images. D'abord, نشوفوا les couleurs utilisées. Alors, هنايا, donc هنايا عندكم le rouge. عندكم حتى la table en rouge, c'est-à-dire il y a le danger, d'accord. عندنا هنا la lumière elle est très faible, donc c'est la chambre. La personne, donc un enfant, un mineur. Le lieu c'est dans une chambre, d'accord. Donc احنا دابا درنا واحد l'analyse ديال l'affiche. Alors نشوفوا دابا هاد لو طابلو اللي عندكم في الباج 40, صفحة 40. دونك عندكم proposer un titre à cette affiche, وعندكم indiquer les dangers de l'internet, وعندكم proposer les actions à comprendre pour protéger les jeunes sur internet. مزيان. alors بالنسبه لو تيتر انا عزلت لي ريسك دو الانترنت, قدرت تستعملوا نتوما نيمبورط كيل تيتر, ماشي مشكل. بالنسبه لي دونجي دو الانترنت ولا مخاطر الانترنت, كاين بزاف ديال لي دونجي ديال الانترنت. اول حاجه عندكم ليكسبوزيسيون فاسيل, دونك ان الطفل يعني ممكن يعني يتفرج يعني في اي حاجه دونك متاحه سوغ انترنت. يعني في هاد لي فيديو بارفوا كيكونوا كي فيكولو واحد لو ميساج, مثلا لا فيولونس ولا لو راسيزم, العنصريه, انسي دو سويت. لا بوسيبيليتي دابليغ دي كونتاكت افيك دي بيرسون مالفيون او مال انتونسيوني, يعني ان الطفل مثلا هو بالبراءه ديالو, ولكن ملي كيجي مثلا يتواصل مع واحد بار انترنت, راه ممكن انه يهضر مع حد, مع شي واحد اللي يقدر يستغلو, تفهمنا. دونك عندكم بارمي لي زوتر يعني لي ريسك, وكاين لاديكسيون او جو, كاين لي جو يعني انسان كي سيرتو في هاد الايام هادي, دونك لاديكسيون يعني ولا الادمان على الالعاب الى اخره. alors بالنسبه لي زاكسيون ولا لي سوليسيون اللي ممكن, فوالا دونك نو كومونيك با فو دوني بيرسونيل. alors هنايا يعني ما خصكش تعطي لي زانفورماسيون غيال ديالك, لادريس ديالك, لو نون, لو برينون, لو تيليفون, لي ميل, ما تعطيش هاد لي زانفورماسيون بيرسونيل باش. وحاجه اخرى اللي هي مهمه, ne partagez pas vos photos personnelles sur les réseaux sociaux. ما تبارطاجي حتى شي صوره ديالك, دونك هادي فوالا. ensuite ne téléchargez aucune photo provenant des sources inconnues, يعني ما عمرك تيليشارجي شي صوره الا ما عرفتيش لا سورس ديالها منين جات. لو سيت, لي سيت, faites attention au site web. Ne répondez jamais aux courriers suspicieux, donc ما عمرك تجاوب على شي ايميل ولا شي ميساج اللي كيكون فيه شويه الشك. donc voilà, donc ça c'est pour protéger
D'accord. Alors بالنسبة للanalyse عندكم il s'agit d'une affiche produite par l'association Action Innocence. Elle met en avant la sensibilisation des jeunes à l'utilisation de l'internet et vise à protéger les enfants contre les risques de l'internet. Donc هذه هي l'analyse. Alors ملي كنبغي analyser une affiche كنقولوا il s'agit d'une affiche produite par qui يعني شكون اللي صوبنا هاد l'affiche هذه. Il met en avant يعني كتعطي le thème والهدف ديالها le but il vise à d'accord il vise à donc هاد ثلاثة les éléments مهمين تفهمنا. il s'agit d'une affiche ها هي عندكم هنايا il met en avant ها هي مزوينة هادية وعندكم il vise à donc هنايا l'objectif وكديروا l'analyse de l'affiche اي افيش كديروا لها بهاد الطريقة هذه. نشوفوا ليماج سويفونت عندكم هنايا ليماج دان اونفون عندكم هنا اون تابليت عندكم هنا الشعار ديال لاكسيون انوسونس ديال لاسوسياسيون اللي كريات لنا هاد لافيش هاديه وعندكم سورفي برودونس سي سورفي انتيليجون. دونك هنايا يعني عندكم بيان سور لا ريلاسيون دان اونفون ولا افيك الانترنت. دونك غنديروا هنايا les éléments qui composent cette affiche عندكم un enfant une tablette وعندكم هنا le texte donc l'image plus texte toujours في l'affiche هذه معروفة le logo de l'association كيكون لتحت ainsi de suite. Alors بالنسبة le message véhiculé c'est à utiliser l'internet d'une manière prudente يعني الانسان ملي يكون كيستخدم الانترنت في الحياة اليومية يعني رد باله من الاستغلال ويرد باله من لي كونتوني و بليس دو سا كاين الضياع ديال الوقت و بليس دو سا ان كاين انسان كيخرج على صحته انسي دو سبيت. دونك il faut utiliser d'une manière يعني تكون طريقة يعني صحيحة استعمال الانترنت بطريقة صحيحة.